اڄ پڻ اميدون، آگم سنديون اڀ ۾. سانوڻ پسي سرتيون، سڄڻ ساريو مون. آئون آسائتي آهيان، مان ڀڄائي ڀون. گهر ته گهرجين تون، مند مڙيئي مينهن جي. نون لفظن جي معنيٰ. آگم معنيٰ جهڙ يا مينهن جو سايو. اڀ معنيٰ آسمان يا آڪاش. سانوڻ، هي سنڌي مهيني جو نالو آهي، جنهن سان مينهن وسڻ جي مند منسوب ڪئي ويندي آهي. سانوڻ، هي لفظ لطيف سائينء ٻين بيتن ۾ پڻ استعمال ڪيو آهي. سانوڻ گهڙي سڀڪا، هيء سرهي سياري. سدا سانوڻ ڏينهڙا، هيئن نه هوندا. جهڙ ڦڙ نه لاهين، وسن سانوڻ مينهن جان. سانوڻ پسڻ، معنيٰ جڏهن سانوڻ جو مهينو ۽ مينهن جي موسم شروع ٿئي. آسائتي، معنيٰ دل يا ڌيان ۾ ڪا آس، اميد سوچيندڙ ناري. سارڻ معنيٰ سنڀارڻ، ياد ڪرڻ. سارڻ جو فعل ماضي ٿيو ساريو. سڄڻ ساريو معنيٰ مون سڄڻ سنڀاريو يا سڄڻ کي ياد ڪيو. ڀونء معنيٰ زمين يا ڌرتي. هن بيت جي قافيي موجب ڀونء لفظ ڀونء ٿي استعمال ٿيو آهي. مند معنيٰ موسم يا رت. بيت جي مصرعن جي سادي سمجهاڻي. اڄ پڻ اميدون، آگم سنديون اڀ ۾. اميد ٿي ڪجي ته اڄ اڀ ۾ جهڙ ٿيندو يا مينهن وسندو. سانوڻ پسي سرتيون، سڄڻ ساريو مون. سانوڻ جي مهيني ۽ مينهن جي موسم شروع ٿيڻ سان ئي مان سڄڻ ساري رهي آهيان. آئون آسائتي آهيان، مان ڀڄائي ڀون. اها آس اٿم ته شال مينهن وسي ۽ اسان جون زمينون آباد ٿين. گهر ته گهرجين تون، مند مڙيئي مينهن جي. ڪانڌ منهنجو گهر تنهنجي دم سان آهي. گهر ۾ هاڻي تنهنجي گهر ٿي رهي آهي. هر پاسي اندر ٻاهر رڳو مينهن وسي رهيو آهي. بيت جو مجموعي مطلب ۽ مفهوم. سو ڪهڙي کان؟ سنسان ويران ويڙهن ۾، ويڳاڻا ويڙهيچا، اڀ ۽ آسمان ۾ ائين نهاريندا رهندا آهن، جيئن ڪنهن ويل وانگيء جي اچڻ پهچڻ لاء پير چارا پيچرا پيا تڪبا ڏسبا رهبا آهن. ته ڪنهن پاسي ٿو قربدار ڪهي اچي. اڄ واء وريو آهي، هوا گهلي آهي، هير هير ٿي هلي رهي آهي. هوا جو اهڙو انداز ڏسي اڀ ۾ اها اميد ٿي ٿئي ته مينهن وسائيندو، جيئن ڀٽائيء بيت ۾ چيو آهي. اڄ پڻ اميدون آگم سنديون اڀ ۾. سانوڻ پسي سرتيون سڄڻ ساريو مون. آئون آسائتي آهيان مان ڀڄائي ڀون. گهر ته گهرجين تون مند مڙيئي مينهن جي. اڀ ڏي انهيء اميد سان هر هڪ نهاري رهيو آهي ته اڄ مينهن وسائيندو. وسڪاري جي مند آهي، جنهن ڪري مينهن وسندو. جڏهن کان سانوڻ جو مهينو شروع ٿيو آهي ۽ سارنگ چؤطرف چؤماسو ٿيو چري پيو. پنهنجي سڄڻ سائينء جي سار سنڀار پئي ستائي. آئون انهيء آس اميد ۾ خوش آهيان ته سانوڻ آهي، سارنگ وسندو، سارنگ وسي ساوڪ ڪندو، اسان جون سڀ زمينون آباد ٿي رهنديون. او منهنجا ور، تون ور، هيء گهر ته تنهنجي دم سان آهي. تون آء، هي تن توڏي ٿو تانگهي. هتي حقيقت هڪڙي، هڪ جهڙي ڪيفيت آهي، جا ائين ۽ هيئن آهي ته هر پاسي اندر توڙي ٻاهر رڳو مينهن وسي رهيو آهي. چينل کي سبسڪرائيب ڪريو وڊيو کي لائيڪ ڪريو اوهان جي مهرباني مڃبي.